پنجگور ءِ دمگ تحصیل پروم کہ کشت ءُ کشاری علاقہ ءِ، ادے مردماں وتی مدد وت صدانی حساب ءَ سولر سسٹم ءُ ٹیوب ویل جتگ ءُ کشت ءُ کشار کنگ ءَ انت۔ بلے بدبختی ءَ ادے زمینداراں ءَ چہ سرکار ءِ نیمگ ءَ ہچ وڑیں مدد ءُ کمک کنگ نہ بوتگ۔ تنی وہدی پروم ءَ دیم پہ پنجگور نہ کہ روڈے است، نہ پروم ءِ تہا بجلی ہست، نہ کہ زمینداراں ءَ دگہ مدد ءُ کمک کنگ بوتگ۔ پروم ءَ بہترین ہرماگ پیدا بیت کہ ملک ءِ مختلف ہند ءُ دمگاں مارکیٹ ءَ رینت۔ اگر پروم ءِ زمینداراں ءَ چہ سرکار ءِ نیمگ ءَ دلگوش دئیگ ءُ آیاں مدد ءُ کمک کنگ بہ بیت تو پروم ءَ شریں زمینداری کنگ بیت۔ ہمے علاقے خاص کر ادے زمین سک باز زرخیزیں زمین ءَ، اسپیشلی ہمے ادے مستریں شتریں بہتریں کہ فصل ہستیں ادے مزاتی ہیں۔ مزاتی انچیں بہترین فصلے، ادے زیادہ تر زمینداراں ءَ دو وجوہات ءَ چہ مستریں نقصانات زمینداراں ءَ بوگا ہیں۔ یک ایش کہ روڈ نیست، چہ روڈ ءِ نہ بوگ ءِ وجہ زمینداراں نقصان بوگ ءَ۔ دومی چہ کولڈ اسٹور ادا نیست ہیں، ادا بجلی ءِ سہولت بھی نیست ہیں کہ مہلوکات ادا وتی ہرما ءَ بگیت، ہما ٹائم ءَ تازہی ءَ ایر پکن۔ اور اے ٹائم ءَ کہ ہشک بی پورا نیما نیم زمینداراں نقصان بی۔ ادا کرپاس بہتر سے بہترین کرپاس بوگ ءَ ہیں۔ ادا شریں گلہ بی بی، ادا سبزی اگر بگشے گا چاہے ٹماٹر ءِ شکل ءَ بی، ادا بہتر سے بہترین ٹماٹر بی، ادا بہترین پیماز بی۔ ریکویسٹ گوں سرکار ءَ کہ ادے غریبیں عوام ءَ گوں مدد تعاون پکناں، سولر سسٹم اگر سرکار ادا بیئے مہلوکات ءَ را بداں، گڑا آنی شتریں، مزید شتریں بہتریں اندازے ءَ کار کرت کناں۔ کار مہربانی کا مارا بجلی بدنت، ما غریبیں مردم، مارا دگہ روزگار نے، ما ہمے زمینداری کناں۔ مارا دگہ کارے روزگارے نے، مارا، ما غریبیں مردم۔ اصل ادا وجہ کرپاس ہیں، ادا وجہ مزاتی ہیں۔ ما غریبیں مردم، بے زمین، یعنی شریں زمین، ما زمینداری مردم، مزدوری مردم، مارا چہ سولر گنجائش نے، ما سولر بزوراں۔ سرکار دزبندی مارا ادا بجلی بیاری بدن، ما آبادی کناں، ما غریبیں مردم، دگہ گنجائش مارا نے سولر زورگے۔ عکس کشے ہوریا، عمر ماجد، وش نیوز، پنجگور۔